الدرس الثاني عشر الشدة. أب، أبي، أب، إب، إبي، إب، أب، أبي، أب، أبا، أب، أب، إبا، إب، إب، أبا، أب، أب، أت، أتي، أت، إت، إتي، إت، أت، أتي، أت، أتن، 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 إتن، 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 أتن، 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 أث، أثي، أث، إث، إثي، إث، أث، أثي، أث، أثن، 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 إثن، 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 أثن، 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 أج، أجي، أج، إج، إجي، إج، أج، أجي، أج، أجن، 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 إجن، إجن، إجن،